السلام لعقاتكم يغون خلقاتكم تقاتلت زمدب زي إرشادي أبوستيك مشن زتحلالف ناياو قال مدبيو لو مدمانتي أب قدماي تيموثيوس رابعي معراف قصر 15 شدشن زلو خفل صحف بمنباب أصبيك حسب بزبل أرأستي نايلومي ملأختنا كنرئينا أبتنا እግዚአብሔር ቃል ከም ዝብል ክፍል ጽሑፊና ነንብብ ቀዳማይ ጢሞቴዎስ ራብዓይ ምዕራፍ ቁጽር 15-16 እዚ አጸቢካ ሕሰብ እናወሰካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ምእንቲ ክግለጽሲ ነዚ ነገር እዚ ብምሉእ ርእስኻ ወፊ ንርእስኻን ንትምህርትኻን ተጠንቀቕ በዚ ነገር እዚ ጽናዕ እዚ እንተ ገበርካስ ንርእስኻን ነቶም ዝሰምዑኻን ከተድሕን ኢኻ ይብል ኣብ ዘንበብናዮ ክፍሊ ጽሑፍ ሃዋርያ ጳውሎስ ነቲ ናይ እምነት ወዱ ጢሞቴዎስ ኣብቲ ቀዳማይ መልእኽቱን ኣብቲ ካልኣይ መልእኽቱን ብዙሕ ንህይወቱ ዝጠቅም ንናብርኡ ዝጠቅም ንኣገልግሎቱ ዝጠቅም ብዙሕ መንፈሳዊ ማዕዳታት ሚዒድዎ ኣሎ ካብቲ ብዙሕ ዝበሎ ሓደ ድማ እዚ ዘንበብናዮ ክፍሊ ጽሑፍ እዩ አጸቢካ ሕሰብ ዝብል አጸቢካ ሕሰብ ሰብ ብዛዕባ ብዙሕ ነገር እዩ ዝሓስብ የእምሮና መቸም ባዶ ኣይከውን እዩ ኣብ ነፍሲ ወከፍ ሰከንድ ኣብ ነፍሲ ወከፍ ደቂቕ ዝሓስቦ ዘስተንትኖ ነገር ኣለዎ ኣብ ህይወት ድማ ደይ መደይ ኢልና ጊዜ ሂብና ድማ ንሓስበሎም ነገራት ኣለዎ ብፍላይ ኣብቲ ዘለናዮ መዓልትን ሶምን ቅነን ዘጋጠመና ነገራት ወይ ክንሰርሖም ወይ ክንዓዮም እንደሊ ነገራት ሓሳብና ናይ መሓዝ ሓይሊ ኣለዎም ብቀትሪ ንዖም ኢና ንሓስብ ብለይቲ ድማ ንዕኦም ኢና ንሓስብ ምክንያቱ እዚ ሶሙን እዚ ወይ ድማ እቲ መዓልታት እቲ ገለ ነገር ክንዓይ ገለ ነገር ክንሰርሕ ደሊና ኣለና ስለዚ እቲ ንዓዮን ንሰርሖን ነገር ሓሳብና ናይ መሓዝ ዓቕሚ ኣለዎ መቸም ትፈልጢኹም ናይ ሰብ ኣእምሮ ብብዙሕ ሓሳብ እዩ ዝተሓስ ገሊኡ ዝጠቅም እዩ ገሊኡ ድማ ዘይጠቅም እዩ ግን ሓሳባት ንእምሮና ክቆፃፀሩ ህርዲግ እዮም ዝብሉ የእምሮና ክገዝእ ዝግብኦ ሓሳብ ክንመርፅ ይግባአና እዩ ዝኾነ ዘዝመፅእ ሓሳብ የእምሮና ክቆፃፀሮ ኣይግባእን እዩ ምክንያቱ ውፅኢታቶም በበይኑ ስለ ዝኾነ ገሊኦም ብተደጋጋሚ ለይትን መዓልትን እንሓስቦም ሓሳባት የእምሮና ዘጨንቁ እዮም ናቱ ውፅኢት ድማ ኣብ ህይወትና ተፅዕኖ ይፈጥሩ እሞ ዲፕረስ ክንከውን ንጅምር ክንፅቀጥ ንጅምር ስለዚ እቲ ውፅኢቶም ሰናይ ኣይኮነን ሰናይ ነገር ኣብ ዝሓሰብኩምሉ ቃል እግዚኣብሔር ኣብ ዘስተንተንኩምሉ ኣእምሮኹም ብመንፈሳዊ ነገር ብሰማያዊ ነገር በአምላካዊ ነገር ብዝተመልአ ድማ በአንጻሩ ናቱ ውፅኢት ድማ ናይ እግዚአብሔር ሰላም ናይ እግዚአብሔር ዕረፍቲ ናይ እግዚአብሔር ደስታ ናይ እግዚአብሔር ህልውና ድማ ህይወትና ክቆፃፀሮ ይጅምር ስለዚ ንሓስቦም ሓሳባት ክንመርፅ ወትሩ ይግባአና እዩ ጳውሎስ ግን እንታይ እዩ ዝብሎ ዘሎ ጢሞቴዎስ ኣብዚ ቦታ እዚ እንድሕር ኢልና አጸቢካ ሕሰብ ጥራይ ኣይኮነን ዝብሎ ዘሎ አጸቢካ ዝብል ቃል ኣሎ አጸቢካ ማለት ደይ መደይልካ ጊዜ ሂብካ ሰዓት ሂብካ ብዕላማ ብመደብ ክትሓስበሉ ዝግባአካ ነገር ኣብ ህይወትካ ኣሎ ኢሉ እዩ ዘዘክሮ ዘሎ ዝምዕዶ ዘሎ ናብኡ ከቀልብ ዝደፋፍኦ ዘሎ እዚ አጸቢካ ሕሰብ ዝተባሃለሉ ጉዳይ እንታይ እዩ እንድሕር ኢልና ብዛዕባ ምንታይ ክሓስብ ከም ዘለዎ ነጊርዎ ኣሎ እናወሰካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ምእንቲ ክግለጽሲ ነዚ ነገር እዚ ርእስኻ ወፊ ኢልዎ እቲ ድሕሰቦ ጉዳይ እናወሰካ ክትከይድ እናዓበኻ ክትከይድ ኣብ ዘለኻዮ ሰፈር ኣብ ዘለኻዮ ቦታ ጠጠው ከይትብል እዩ ዝብሎ ዘሎ ጢሞቴዎስ ብዙሕ ነገር ካብ ጳውሎስ ዝተቐበለ ሰብ እዩ ካብቶም ኣብ ሓድሽ ኪዳን ድማ
بني أقلقلتهم فري بزع زتمسقونو سباتي يقول دا أمبر بتزبط أنا قال كي عقب بتي عيي صريحيو خيديو زبلو نجر كي عقب ما دو كيبل أب هيوت نابتي أب كرمينا زلو زتحانس أسألنا علامان كبرن كي نقعز دو زبلنا نجر أب تزلنا يو انتا اندحر إلنا عقبتي السب كعقب اندحر جميرو دو يبل أب تزلو سفر دو يبل سلازم بزح نجر أملاخ بأخا قا صريح انتو قوني بزح نجر أملاخ بأخا عيوكوا انتو قوني جن إذا حسب أتأبي كاخا حسب انت يتبلو إنا وسكا تغير كم زلخا دو كي تبل إنا عبقا تغير كم زلخا عب حلوف منبار كي تلوم دو إزبلو زلو عب تمالي منبار كي تلوم دو إزبلو زلو بزح حسب بزعبا حج زلو هيوتو خزارب كله نتن زحالف عمتاتي زدنق زحالفه زمن زحالف عمتات زنبورو منفساوي هيوت زنبورو نايك الأملاخ برهان زنبورو نايك صلوت هيوت زنبورو منفساوي سمعات زنبورو عقل قلوت إيو ززاربو لوي زحاسو مخنياتو حجخوم إيكونن مالت اتمام محي نايك الأملاخ كم أبت مجمريا نقولتها زفلتنا الأوان ببرتع سمعات ببرتع فقري ببرتع حرارتا كنو قعس نجمر أمو أب حدا زمن أب حدا أوان قنا نعقب دو نبل قال أون زتفعل عليه نقرات نتي هيوتكا نقدميت كي كيد كي كنسل ناوسكا نعبخا كي تخيد زقد عدرك حيلون قالو عبيو ناي ديابلوس حيل له ناي سقا حيل له ناي علم حيل له ناي كونتات تفلاليت حالفهم ناي هيوت فتناتات معبلاتن قالو انتي زز حلوخا مالك كدن زوزخا زدليو كغاردوخا زدليو كشفونخا زدليو زلكا منفساوي حافتي كسرقو زدليو تاراسب كغبرخا زدليو حيل تات صلمات قالو سلازي عيت تعقت ازبلو زلو دو كيتبل بزعما زنجر ازي أصبكا حسب إن وسكا تخيد كم زلها إن عبخا تخيد كم زلها سلازي بزحلفه نجر عجيبنا أبزلنا يودو كنبل ني أملاخ فقادا يكون نا أملاخ بسعبكم وزمن عمتاتن كل جزي نعبكم ناوسكم كتقولوا ني أملاخ فقادي مخنياتو حيلخا كم معلتات كايخون تبحيلو نأسير تنجيرو لي نأسير زتنجرو له نجر أجارو عب زيت خطأل أسير إلو موسيتني أملاخ سب كبار خلو أسير بحواتو فتو بوداتو دما بروخ يخون أجارو عب زيت يطلب مشغوريغا حاصينن أسرازن يخون حيلخا خا كم معلتات كايخون إلو باريخو بونت بزبارخت ازلومي كبارخوكم أناون إدلي حيلكم كم معلتاتكم يخون ناملاخ بسعبكم وزمنن عمتاتن كندو منفسها وحيلي منفسها وسقا منفسها وبرتعي إنا وحلالكم كندو نعبكم كد قديم ني أملاخ فقادنبر أب حلوف كنبر قدم كم زنيرو إلنا نايز حلفة نقرت رأي كنعلل حجقنا أم منفسها زحلي أم منفسها دنزازي أم منفسها عازم أم منفسها دخام كنكمت أو تقميتنا دما ناي تمالي نذكرنا كنستماسل ني أملاخ فقادا يكون لومي ناي برتعي منفس أب هيوتكم يمسح إنا وسكا تغير كم زلخا إنا عبخا تغير كم زلخا أب كله خقلت كله خريو متشم عبيت يرئي نادا غمنا اندحر نخيد علينا يرئيو نا وسقنا نخيد اندحر علينا يرئيو إن عبنا نخيد اندحر علينا يرئيو نا أنسنا نخيد انتلنا يرئيو نزنا قر إذن رئيسها موفى يد لك إلو رئيسها موفى رئيسنا نقال أملاخ أبز وفنا له رئيسنا نسألت أبز وفنا له رئيسنا منفسها ونقر أبز وفنا له
بملء لبنا بملء فقعنا نإግዚአብሔር كنسعبن كنقدمن أبز جمرنا أوان حيلنا كم نسري إيو نتحدثي سلازي نتوم زدكمونا زحللونا زغوتونا زبولو نجرات قديفنا لومي نابنا عابيلو نجر نقدميت كنت أمت يقبعنا موسخ معباي عزيو أقداس نجر أبزلهم بمنم تعمر تطويتون أب حلو فتسمكم تطويتون علتنا علت تعابين لهم دو توسخون لهم دو كترجع قص يقبعكم مخنياتو مقدس عادك كم برهان وقبتاي فتصم مع التقص عزخون دما إننا وسخي نادم إننا برهي يسخيت أبزلوا فتسمو دو عيبل سازي أبزلهم دو مبال كتقاومو يقبعكم نقدميت كتمت أطرو نابت عصب عوت نابت እግዚአብሔር زدالو لكم نجر بقص عالي كاب علت كاب سومن ناب سومن كورحنا ورحي كاب عمت ناب عمت ان عبنا خن كيدي زقبانا هيوتنا اب حلف كنبر اي غبونيو بمنتاينا ان عبنا ناوسخنا نكن كيد نا املاح زفلطو سبات نا املاح بممثال منفساوي بحري بمطراي نعبو يقودي مخنياتو نمسل ود يسوع كريستوس كنمسل إنا فصوي نهيوتنا موديل نهيوتنا مثالي نهيوتنا أرعيا إذا مسكال زتسقلي يسوع كريستوس ود أملاح نزي مصحف قدس نفساتكم ما أنت قيدا خمع يبل سلز نفس زادكم بزع نجر الله أبز زودك عالم كنبر كلنا نفسي زادكم بزع نجر الله نفساتكم ما أنت قيدا خمان كي حللان نابتي كاب حاتان كندز أكل سقعي اتعقسي جمار امنتنا دمداميان يسوس كريستوس نتأمت يبل عب هيوت تتأمت هو نجر كلوكم الله نسد معنا هيوتنا موديلن نا هيوتنا مثالين زغوني يسوس كريستوس نعونا مثلنا نا هيوتنا أرعيا نا هيوتنا مثالي غيرنا عب هيوت كنوصلو زلنا نجر ما ما يكونن تايدا اتجمار امنتنا دمداميان امنتنا بقود جمر بقود ما زودع يسوس كريستوس ودع املا نايوت مثالي كنقبرو بفقر نعو خنمثل بمحرت نعو خنمثل بلوحات نعو خنمثل بتعقستي نعو خنمثل منفساوي بحري الناطرنا كنكيد ببحر نعبنا صبق بحري بمطراي كريستوساوي زخوني بحري بمطراي ناوسخنا نعبنا كنكيد يدل ايو دواي تبل ناوسكات كيد كم زلخا اب كل خفلت غبو ايو زلو نزيو ماشور ناخون كاخت كيد زبسله سب ناخون كاخت كيد يغباك قال بمستوعل نعبنا خنكي بونت نقال እግዚአብሔር ልቡ ዝሃበሰብ مسكال أملاح كسالي حبرت زلو مس منفس قدس زقعس سب مستوى على الناس في حيزغي أأمرؤو النا تخفتئي زغير ناي مستوى علنا مردع النعبي كخيد زقورو ناي قالو برهان مخفات قالكا يبره مسبلي نجرتات يأمرو يبام يبل مستوعل يهبهم يبل عبرهوت يهبهم يبل ناي مستوعلنا مردع يصفحوا ناي قالوا برهان سلازي مستوعلنا نعبي نحنا دما بمستوعل نعبنا ناوسخنان كنكيد استوعلتي سبات كم كون بونت كم قال እግዚአብሔር غيرو مستوعل زغبر نجر يل فلطت زب أأمرو زب عبرهوت زب كم قال እግዚአብሔር غيرو مانم يلن داويتني أملاك سمتايلو سالا تأزازاتك أأمرو رخوبك سالا تأزازاتك سي أأمرو رخوبك قال እግዚአብሔር مسؤو جيزيا بزوسرك قصري قالوا بزبل عكاي قالوا بستمهرك قصري يأمرك أن تبارك إسقي ناي كريستوس يأمرو نحلو كايخل برو أأمرو زتبارك أأمرو نحلو كايخل أبكال صحفاتون أولس كوم إيرو لون تبيتيوس نزز بلا كازلخو أستوعلمو
እግዚአብሔር ድማ ብኩሉ ኣእምሮ ክበካ ኢሉ ኣእምሮ ዝህብ ምስትውዓል ዝህብ እግዚአብሔር ስለዚ ምስ ቃሉ ሕብረትና ብዛዕበየ ቁፅሪ ብምስትውዓልና ዓበና ንኸይድ ካልእ ሳልሳይ ቃሉ ብምፍላጥ እናዓበና ክንከይድ እናወሰኽና ክንከይድ ኣብ ሓደ ነገር ጠጠው ክንብል ኣይግባና ኣብ ሓደ ነገር ጠጠው ክንብል ኣይግባና ምክንያቱ ቃል ኣምላኽ ልክዕ ከም ውቅያኖስ እዩ መዓልታዊ ካብኡ መፂና ካብቲ ምንጪ ክንቀድሕ ክንሰቲ ክንወስድ ይግባአና እምበር በቃ ኣብ ዘለናዮ ኣብ ሓንቲ ጥቕሲ ኣብ ሓንቲ መዝሙር ኣብ ሓንቲ ጸሎት ንዘመናት ደው ክንብል ፍቓድ ኣምላኽ እናወሰኽና ንዓበና ክንከይድ ይግባአና ብቃሉ ሃፍታማት ክትኮኑ ቃሉ ብምፍላጥ ሃፍታማት ክትኮኑ ይግባእ ንቃሉ ምፍላጥ ማለት ድማ ንእግዚአብሔር ምፍላጥ ማለት ምክንያቱ ናይ እግዚአብሔር አድራሻ ቃሉ በሪህልኩም ማለት እግዚአብሔር ግለጸልኩም ኣሎ ማለት ቃሉ ተገሊጽልኩም ማለት እግዚአብሔር ኣብ ህይወትኩም መመሊሲ ይበርህ ኣሎ ማለት ንኣምላኽ እንፈልጠሉ መገዲ ብቃሉ ጌርና ኢና ንፈልጦ ስለዚ ቃል እግዚአብሔር ብዝፈለጥኩም ቁፅሪ ክንድኡ ድማ ንእግዚአብሔር እናተረዳዕኩም እናፈለጥኩም እንትኸዱ ኣለኹም ማለት ስለዚ ቃሉ ብምፍላጥ እናዓበና ክንከይድ ይግባአና እዩ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ነቶም ሓድሽ ኪዳን ኣመንቲ ብክልተ ነገር ብቐጻሊ ክመልኡ ነጊርዎም ኣሎ ኣብ ቆሎሴስ 3 ምዕራፍ ቁፅሪ 16-17 ክዛረብ ከሎ ቃል ክርስቶስ ብኩሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም ይብል ቃል ክርስቶስ ብኩሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም ኤፌሶን 5 ምዕራፍ ክዛረብ ከሎ ከዓ መንፈስ ይምላእኹም ይብል ስለዚ ብቐጻሊ ብናይ እግዚአብሔር ናይ ቃሉ ጥበብን بمنفس قدس حيلن ناتملعنا بقص على كنكيد ناي أملاخ فقاد رابعي بتبب ناوسخنا نعبنا كنكيد فقاد እግዚአብሔር ناوسكات غيد كم زلخ بمن تعي خوسخنا بتبب ناوسخ سمياوي طبب كلون أملاخاوي طبب كلون طبب نتزفلتنا يفلتت عبسرح النوعللو مسارحي سلازي طبب عب هيوت سبات عزيو عقداس نكر بيت بتقبابي وزهنس بتقبابي زسأن مصحف قدس طبابي الناسب إلو سلازي طبب مبلع بتبب النعلق مخان عزي أقداسي بتبب النعمل أخاب زخدك تببين نعسب تقول تببين نعسب ناب كتم حيالات يديب زبلك على ماي جاد نابي راي من تراسب ناب كتم حيالات أيديب مخنياتو ني حيالات كتم أيدي يبغاني حيل اللوم قلبت اللوم أسوار اللوم كتماتاتهم زت عردي سلازم أنم سباي دي يبوني كتم حيالات مصحف قدس كزارب كله جن كم زيلو تبي الناسب ناب كتم حيالات يدي يبمو نحيل أمون توم يفرسو يبل ماي جنس glory እግዚአብሔር በሰማያዊ ጥበብ ይምላው እግዚአብሔር በሰማያዊ አእምሮ ይምላው እግዚአብሔር በሰማያዊ በረከት ይምላው ዋው በጥበብ ዝተመልአና ክንከውን ናይ እግዚአብሔር ፈቃድ ምክንያቱ ጥበብና ሰብ ናብ ከተማ ሓያላት ደይቡ ንሓይል እምንቶም የፍርሶ ይብል በቃ የፍርሶ ይብል ካብ ሓይሊ ጥበብ ይበልጽ ካብ ሓይሊ እንታይ ይበልጽ ጥበብ ይበልጽ ባራይ ጥበብ ብዝተመልአና ቁፅሪ ዘስልጡ ሰባት ኣብ ህይወት ዘስልጡ ሰባት ኢና ነው ዘስልጡ ሓፂን እንተጎደመ ይብሉ ሰሎሞን ንብልሑ ድማ እንተ ዘይስሓልካዮ ሓይልኻ ብዙሕ ይደክም ስቁልካ ንኾንቱ ትደክም ማለት ጥበብ ዘይብሉ ህይወት ናይ ድኻም ህይወት ጥበብ ዘይብሉ ህይወት ፍረ አልባ እዩ
ጥበብ ዘይብሉ ህይወት ብዙሕ ነገር ጽዒርካ ምንም ነገር ዘይምርካብ ሓፂን እንተጎደመ ብጎዳም ሓፂን ኣይስራሕን ንብልዑ እንተ ዘየስሒልካዮ ሓይልኻ ብዙሕ ይደክም ጥበብ ግና ንምስላጥ ትጠቅም ጥበብ ንምንታይ ትጠቅም ንምስላጥ ኢፌክቲቭ ክትከውን ዘስልጥ ሰብ ክትከውን ኣፍራይ ክትከውን ውፅኢት ዘለዎ ሰብ ክትከውን ዝገብረካ ኣብ ህይወት ጥበብ ጥበብ እዚ ጥበብ ልክዕ ከም ዝተሰሓለ ምሳሪ ብግዚኡ ንትቆርጾ ዘለካ ነገር ክትቆርጾ ዝገብረካ መሳርሒ እዩ ካልእ ብጸጋ እናወሰኽና እናዓበና ክንከይድ ናይ ኣምላኽ ፍቃድ እግዚኣብሔር ጸጋ ይምላኹ ጸጋ ኣብ ርእሲ ጸጋ ካብ ምልዓቱ ጸጋ ኣብ ርእሲ ጸጋ ተቐቢልና ኢና ስለዚ ብጸጋ ኢየሱስ ብጥበብ ብጸጋ ብቁመት ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ሰብን ይዓቢ ነበረ ይብል ዝርአ ዕብየት ኣምላኽ ዝርዮ ሰብ ዝርዮ ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ሰብን ብጥበብ ብጸጋ ብቁመት ይዓቢ ነይሩ ይብል እናወሰኸ እዩ ዝኸይድ ነይሩ ብምንታይ ብጸጋ ብጥበብ ብቁመት እናዓበየ እናወሰኸ ይኸይድ ነይሩ ኣብ ዘለዎ ደው ኣይበለን ብእውነት ኣብ ዘለኹም ደው ክትብሉ ዝገበረኩም ነገር ሎሚ ብሽም ኢየሱስ ክርስቶስ ዝተላዕለ እዩ ሎሚ ኣብ ህይወትኩም ምውሳኽ ይኹን ምውፃእ ይኹን ኣምላኽ ናብ ዝረኣየልኩም ክብርን በረከትን እትሰጋጎሩ ይግበርኩም እግዚአብሔር ምኽያድ ምግስጋስ ናብቲ ዓስበዓወት በትሕንፁፅ ዕላማ ኣቢልኩም ኩሉ ግዜ እናወሰኩም እናዓበኹም ክትከዱ ናይ ኣምላኽ ፍቃድ እዩ ሻድሻይ ብፍረ ክትከዱን ፍረ ክትፈርዩን ፍሬኹም ድማ ነባሪ ክኸውን ንዝመደብኩኹም ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክጸሊ ከሎ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 17 ክትከዱ ፍረ ክትፈርዩ ፍሬኹም ነባሪ ክኸውን ባር ናይ ኣምላኽ ፍቃድ ነስ እዩ ፍረ ዘለዎ ህይወት ፍረ ዘለዎ ናብራ ፍረ ዘለዎ ኣገልግሎት ፍረ ዘለዎ ዘመን ፍረ ዘለዎ ዓመታት ክንነብር እምበር ኣብ ሓደ ተደጋጋሚ ነገር ኣብኡ ክንነብር ኣብ ሓደ ተደጋጋሚ ነገር ኣብኡ ኮለል ክንብል ዘይውስኽ ዘይዓቢ ዘይፈሪ ህይወት ሒዝና ኣብ ሓደ ነገር ክንነብር ናይ ኣምላኽ ፍቃድ ኣይኮነን እግዚኣብሔር ሎሚ እተዓቢሉ ጸጋ ይሃብኩም ናይ ቃሉ ብርሃን ብመንፈስ ቅዱስ ሓይሊ ኣብ ህይወትኩም ብእውነት ይገለጽ እሞ ካብቲ ዘለኹሞ ሰፈርን ቦታ ናብቲ ኣምላኽ ዝረኣየልኩም ዘበለ ክትግስግሱ ክትጅምሩ ናወሰኩም ናዓበኩም እናበረታዕኹም ክትከዱ እግዚአብሔር ብጸጋ ዘበለ ይምላኣኹም ክብር ንጎይታ ይኹን ናይ ሎም መልእኽትና ብዝወድ ክንውድእ ኢና ክንጽሊ ኢና ኣምላኽ ንዝንገብረሉ መንፈስ ንዝንገብረሉ ጸጋ ናብ ህይወትና ክለቅቕ ቴንኪዩ ሎ ነመስግነካ ኣለና ቅዱስ ቃልካ ሎምውን ናባና ስለ ዝመፀ ኩሎም ደቅኺ ካብ እግዚአብሔር ዝተምሃሩ ክኾኑ እዮም ጽሑፍ እሞ ሎምውን ስለ ዝማርካ ናይ ዕለት እንጀራና ሎምውን እግዚአብሔር ስለ ዝሃብካና እግዚአብሔር ነመስግነካ ኣለና እጸሊ ኣለኹ ነዚ ቃል እዚ ንሰምዕዎ ዘበሉ ኩሎም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ናይ መንፈስካ ሓይሊ ከገልግሎም እጸሊ እዚ ቃል እዚ ኣብ ህይወቶም ህያው ይኹን ከም ቃልካ ህያው ግበረኒ ተባሂሉ ከም ተጻሕፈ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም እጸሊ ኣለኹ እግዚአብሔር ኣቦ ሎሚ የእምሮኦም ዝተኸፍተ ይኹን እናወሰኹ እናዓበዩ እናበርትዑ እናሓየሉ ክኾኑ ዝኣሰሮም ዘበለ ዝደንዘዞም ዘበለ ዝጎቶም ዘበለ ብኢየሱስ ክርስቶስ ስም ዝተቆርጸ ይኹን ሎሚ ምፍታሕ ይኹን ኣሎ ዝርኢ ዕንቲ ሰምዓ ኣዛን ዘስተውዕል ልቢ ከትቦም ብኢየሱስ ክርስቶስ ስም እጸሎ መንፈስካ የገልግሎም ዓርዑት ዘበለ ይሰበር ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ንህይወቶም ደው ከብል ዝመፀ ዘበለ ኩሉ ኣጋንንታዊ ጉልበት ብኢየሱስ ክርስቶስ ስም ይሰብሮ ኣለኹ ዝተሰብረ ይኹን ጸልማት ካብ ህይወቶም ካብ ጥዕንኦም ካብ ቤቶም ካብ ስድሮኦም ካብ ቤቶም ዝተገፈ ይኹን ኣብ ህይወቶም ብርሃን ናይ ቃልካ የብርህ ፈውስ ሒዙ ናብ ህይወቶም ይምጻእ ተኣምራት ሒዙ ናብ ህይወቶም ይምጻእ ሓይሊ ሒዙ ናብ ህይወቶም ይምጻእ ዝደኸሙ ይበርትዑ ዝወደቑ ይተስኡ ዝዓመሙ ይፈወሱ ዝተሓለሉ ይተሓደሱ ብኢየሱስ ክርስቶስ ስም ቅዱስ መንፈስካ ከገልግሎም እጸሊ ኣለኹ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ያው ስም
آمين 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 كبرنا قويتا يكون نايلوم ملأختنا بزودينا لنا حنت ما تنبهت الله تنين عاقنا وقروكم يمو كانت تقاللينا أبي شاداي بايبل ترين سنتر ناي حدا عمت ناي سيرتيفيكيت ناي مسحف قدس تمرتنا محرناينا كم زفلت نزا حلف حمشت عمتات إذا بيت تمرتزي بوزحات تمهارو كاب أفريقان أوروبان ماكلاي مبرا كاب أمريكا كندا أستراليا بوزحات تمهارو نامحاري أبز حلف حمشت زورياتات لعلي حادش حين 350 تمهارو أبز بيت تمرتزي مسيوم تمهيرهم تمرقهم كم حيدة صومونات ناي حمشاي زوريا ناي مرق عجزيو كنينا حجي شاي زوريا مزجبا جميرنا لنا أب عمت حدا جزيت رأينا مزجبا تتودي إذا عتو سبيلن عمت يقوم صنعوا سلازة عمت إذا أي حلفكم شاي زوريا نسخاتكم دما أبزي ناي مسحف قدس بيت تمرتي مسيحكم منفسكم زبرت أمركم زحدس يوتكم زلوت نعاكم كونكم نخالقوت نبركتكم تكونوا زعتقكم بيت تمرت مسيحكم كتمهارو أملاح الدليلكم زلو بركة تغفلت تكونوا نابزي زسبحي ني أملاح ما أدي تعدموا له بونات أبز بيت تمرت مسيحكم حد عمت نحرث ماهركم فسمكم أبيوتكم كم زي تعسر الجزء النات علنا مخنياتهم حسبات مسيحهم أبز بيت تمرت زي كبارو كله يوتهم كل وقت كله نعم كينو من خالقوت كونوا كله نابز حسبات مسكرنات سمعنان رئينان علنا مو نابزي بركة كعدمكم يدلي أبصمن حدا جزي بزوم لايفي إتتمرتي سأز نفس وقف صمن لايفي زمهر لايف ندحر زي تعيمكم دما أوفلاين كتم مهارو تقول لكم ساعاتنا يتمرتن كله نزتعمي طبعا بأفريقان أوروبا مع خلاي مبرأ أزول لكم بناتكم تايم زون إنا نمهر نتوما بأمريكان كندا أستراليا نزول لكم دما بناتكم تايم زون إنا نمهر سأز إتنا يم مزجبي لينك أبزي ناي كومنت سيكشن كن قد فلكم إنا نعون حرت أويكم مونا بناتنا ويب سايت كوستوكمي ويب سايتنا دما نزي إذا مسلك تاع لينك مستوكم نابناتنا ويب سايت كوستوكمي سكرول مسقبركم موتناتنا ويب سايت دما ساين اب ناو زبلالو ساين اب ناو زبلالو ناتنا انفورميشن ابزي ويب سايت كله ترخبوا تخليهم سكرول جيركم امو داتا مسكوتكم جن ساين اب ناو زبلالو نعم مستوكم نشتي فورم ختم صالكم زان اشتي فورم ما سمعت لكم شمكم ناي واتساب قصر تليفونكم ايميلكم جيركم باسورد جيركم كرييت فري اكاونت زبلالو زي كرييت فري اكاونت ابا او اندحر طويكم ساميت كوني نابانا خمصي كابز كاب امريكا زولو اوفيسنا دويلو مناتنا اغلغلت دما بزعبات بيت تمرتي مولو حبريتا كوبوكم يوم حطوت لكم دما نعاتهم تحاتهم أقدمكم كتعاتوا تدليو ويدما بالتليفون كتمزقوا تدلي دما خابت زلكم معدي ني أمريكا مأتو جيركم أب 310-844-4780 دويلكم بوسا كتمزقوا ويحطوا تحاتوا تقوليهم كاب زلكم معدي ني أمريكا مأتو جيركم 310 شمونتا 4 شوعتا شمونتا 0 دويلكم كتمزقوا تقوليهم ويدما حطوا تحاتوا تقوليهم قويتا يبارككم بزنا هي وقال ملእኽቲ تباركون دحر ኣለኹም لايك ግበሩ سبسكرايب زي ግበርኩም سبسكرايب ጌርኩም ንዝናይ ወንጌል ቻናል ይዕብይዎ እዚ መልእኽቲ ድማ ናብ ካልኦት ክበፅሕ ድማ ሸር ግበርዎ ይኹም ጎይታ ብዝሕ ይባርኩም ብሩኻት ይኹም ተባረኩ